xaggeeku ma kan tahay waan imid gurigii waxa weeye waa isku dhexay casiga waa ninka arkayo waa ka halkaa butuunjiba yaal halkaa waxba yaal alaabtii xalay aan qaadayba sideeda u taalo ilmihii waa ilmo wax ma garata ah waxbaan qaadayna ma yaqaanaan waxbaa qalloocan ma yaqaanaan waxbaa halkaa yaal ma yaqaanaan ayadiina waa kana imtixaan weye imtixaan yaa imtixaan waxyaa laga ducaysanay weye wax aan sameeyo alla abuurta ma laha haddii lagu kala dhaqaaqi lahaana haruurba halkii joogto arrintii laguma fududaan karo haddii dee la wada joogi lahaana waxay kama muuqdaan facebookan imtixaan ka qab ilaahay xaggu nooga keeno war facebook ayaan uga dacwoonaa facebook ayaan uga dacwoodaa allahu akbar facebook cidaan uga dacwooda haddaan garanayo waan ka dacwoon lahaa inaan reer leeyahoon xaas qabo oon reer leeyahoon meel deganaa iyo inaan iskaabul ahay shaki iga galay shaki baa igalay shaki baa igalay hadda waa yahay ma waxaad ileedahay maqaaxi kasoo cuntee oo adoo dhegsanmama saasadii leed ma waxaad ileedahay maqaaxinta kasoo cuntehadda waa yahay noloshu noloshu guriga maxay ku dhisantahay noloshu guri marku ninku imaado ee xabiibi la yidhaahdo lasoo dhaweeyo laga hortagode anaa fadhiyada ii timid anaa walba kasoo galay maa xabiibi itim ma ahae markaan imaado xabiibi baan doonayaa anigu taagan ba rabaa inay shaatiga laga siibo katabaanka la saaro gomaantisaa lagu soo saro suushii aan galo wax aan raaxayso qubaysto anuu macnaha waxa way nafisay fadhiga soo fariisto markaan fadhiga soo fariisto wuxuu isdiyaara isdul saaran dee wuxuu bal ilaahay yaa yaqaan halkaa ugu imamaane diintaa fartay dadka diintaa qabto waxaa diintaa qabto dee hormar baa lagu jiraa caalami baa la joogaa waxaa fahamsama waxaas dib annaga ha noogu celinu kuuri nio facebook waan kuu samaynayaa kugu dhaariya gabadhaanu facebookna dooni maayo telefonkan baan wataahooyaday baan kala hadlaa hooyaday hooyaday baan kala hadlaa ku qanacsahooyaday ma facebook bay leedahay hooyaday facebook may leedahay may soo maa hooyaday facebook ma lahadee telefonkaasaan ka wacaya hooyada lambarkaasa lambarkaasaan ka wacaya haddii aniga aan isleeyahay nin reerle oo meel degan baa tahay inaan noqdo reerkii iga muuqdo dee oo markaan baxo anuu haybadii iga muuqato odaynimadii iga muuqato carfayo carfayaan ku dhaha carfayo soo waxaa garta anuu carfayo maa rabaa inaan bulshadeeda wax la qaybsado yaakiin carfayo rabaa inaan guriga ka baxo marka islaama la yidhahdo maxaa joogrigu soo ka yimid oon rag la gogortamo oon meel la fariisto oon waxa weeye la sheekaysan doona saaca gartama laakiin gurigii imow telefon baa degta kuhaysa ka bax telefon baa degta kuhaysa waan seexdaa adoo ku hadlayaan seexdaa waan soo kaca adoo ku hadlayaan soo kaca bal ilaah baan kugu dhaariyey waktiyadii ilaahay kuugu talagalay inaad qaybiso xagiidkiisi bal waktiyadu ilaahay kuugu talagalay inaad qaybiso ii sheeg intaa maya dee waxaaba fiirinay sawirka muxuu yihi ninkaa adina soo waalatarta wadadan kugu qoran na maaha de sawirka muxuu yahi orda halkaan ku waara anaga nagu soo waalan maya sawirkaa muxuu yahi maahane sawir bal kusoo celi sawirka hadda kusoo celi sawirkii hadda kusoo celi bal
أنا أصور كهذا منك أنا أركي كسر علي. عين قف قوة أنا رب الشاب قرر هذا قول. هذا. أرضى أنا وصل أنا أرضى. وهذا ما واحد هير واحد مرسى إنا تصورين إنه لي ما بالك هذا قشطه. عين وصل أنا سار. عين وصل أنا سار. إنترنت كم هذا نقول يا كورم. إنترنت. سجل ما هذا نقول يا كورم. إنترنت. أنا كقول. سجل ما هذا إنت راك كورم. إنترنت ما كان جد أنا كجاري. إنترنت ما كان جد أنا كقول واحد أنا قارف كم كايل وريج. هذا قارف ما له قارف يا قوتة. أروح ما لها إلى وريجنا كورة. تلفون هذا يدرس إنترنت. حنجرة يعني أنا. هذيك أنا كنت. هلو. هلو. أروح ما لها قولي إنترنت كم معه. نو تلفون بتقانا زي هذا بس في عفير. لا وانا نقانا أنا قاعد تلفون إنترنت وقولت لك كورة ما ودنا يدريس. ما هاي. صوركم حواها. هاي صوركم حواها. صور كأنك أتفيري سمحوا هذا. وشوا على ناس هاي. هاي والله. وده أنا ما مشيق أو عندك شيق عن تلفون دراعي. شيق بعدين شيق وحنانيك ويجوا على هوا. صور إيه محاو صور كوجري محاو التلفون كوجري يا الله اللي يسيو محاو هذا اللي سا بو قنبر every time كوجري كان. أنا جابي بو جسوي. وربو خم حس كده خطر ده برد بو قنوا أسئلة بس. ور. وين. ما أحمد كبكون إلى ليا ما إني درجيني إن كان إلى ليا ما إني ما تسيحذني إن كان إلى ليا مس أيده فيسبوك إلى ليا بيل بحي وحول ببحي الدون بحي مس كحنون إيه مس كعلو البنك خاب يا مس كعلو إيه مس كحنون أيان كخاب لكن بنبل يوم لك ويوم عليك حبيبي حبيبي سوف لا حبيبي ما نحن حالك وقولي يكون من الرجال ما غلطت ما ما غلطت مربنا مربنا أنا غلطت وحال أفر لا تكسع ليك تكو هيسو أنا فيسبوك بكو هاليا ضد بانك لا هاليا هل كنا كل لا حبيبي في معنا فيسبوك يدوي لي لهور مرة بالبراء تلفن كحبا لا أنا قلت تلفن كابا موتا لا أنا كوك أنا أحسن هويلي بانك هويلي بانك لا هلا هويلي هذا برمي تلفن في عام هذا برمي الفيسبوك يدوي لي ليسو ما حال اي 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 توسوس دي اي توسوس ما دوني ما بدوني يابا ما دوني ما دوني لا دوني ما ناكل ما دوني ما غصبا فرت حبيبي دلال ما مره بابا دوني ماي ما غصبا هذا غصبا دلالك جوجنا ما مره بابا غصبا مره مره بابا فيسبوك بنر ربين جيني جنب باب ربين قشن باب ربين مره ما دوني ما دوني ما دوني ما قر مره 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 هرت حبيبي هرت كاس هرت فيسبوك كاس ودمو مركز كسر لما عطوا بانو سكي ما نحن هل ساعد سويا لسيرك مفيرون ماي وحبيك لما قلن وحبيك لما قلن لا ما مليان قفل يكون سوقران كم تيوع وري قدر كجع قدر كضرب كجع على سمع قدر كجع على بعيا لما كوسو قفري تاين مجع له ماي دوني ماي همينك على هذا دوني ماي نرد نقرت هل دعك جوجي وري قاس مصلحة دي سما كود التلين كرنا نداك جوجي مصلحة أم بعد شيء تاع دعالهم بكوجي تاعي حبيبي أدون كيله هرمر بوجاري تلفن إيه فيسبوك الدنيا سيد الله هو ضيعه دجال كم باسد كجر سمحوها حق ولا ماي دوني ماي فيسبوك بين ربين إسلام فيسبوك هذا شأن دوني نين مشغول إسلام مشغول سناف لا تكسح بين دوني نين إسلام عروت هذا كم مشغول سناف هذا كفهم هذا كفهم هذا كفهم أحد هو حارب أنا هالك هم سكفر ليون المهن يعني هي من عين دب أرضه waxaan ku soo gursaday waa waxaan ku soo gursaday halka asugu nimid aan arurta ilaahay noo kulay hormad baa jiray dooni maayo waxa jiray internet baa la sameeyay iska kan kan ba ka bedelay taas waxaan ku qolofka may waxaan ka hooyadii baan kala hadlaa sawir uu leeyahay waan ku qaraxsanaa hooyadii baan kala hadlaa sawir uu leeyahay waan ku qaraxsanaa adiga arkay sawir inuu leeyahay waan ku qaraxsanaa ana ku qaraxsanaa rabo ana rabo taa maxaa adiga ka galay maxaa adiga ka galay samaan horta duun hormad ma xabiib ahna dhigina أنت تجي كذا كشيء المها جا حنان يسوع المها جا وحوق قصوع عف ما تقبكوا إذا أنت أوجاتو إن هذا وحوق رسق أوجات إن العلاش أبو حس أوجاتو إن هذا حارك الشاي كذا قضي إن هذا كذا كن أوجاتو برك هذا إن هذا ضبطي إن هذا ربك كن أوجاتو إن السياح ما حد أنت عضو أما نين يوم الترجمان بعد ما حد عضو قلت أنت هذا ترجمان ما حد أنت قول يا ما حد كأنت واحد من زي يا كير وحد عرفت ما عرفت عرفت ما أسيس هذا ما أنا عرفت وعرفت كل لهاين يقول يا كذا ديس iyo korontada iyo biyaha aflaatiga saacad ku qubaysanayso cabayso iyo gaaska iyo korontada ayaa bixiyo
ما حلص لهم بعيا من سويدي زتا هاي مش الدان كس كنا هتو بسم الله سوء عود بري مش الدان جيم له ما شيطان ما هي شيطان أنا أديك هاي شيطان أنا أديك هاي نما هي ما شيطان أديك أنا هاي نما هي فيسبوك أم إجدا سي أو جورج ما هو ده كنا ما هو ده جوجلي بس وايرلس كان جويايو ده فيسبوك لما جو كنت تصدق ما أصلا أقل كلمة وايرلس ما جو جورج هو وايرلس ويالي أو إنترنت بس أو بوك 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 لها وحفنت سما أنا لو ده عيالي استرس كان المهم حال وقتي محل كاني محاكو وما به عيال كاني محل عيال كان استرس هو هاي سما ده نوع يرادين أيام تنوي رادينا يا رب ملايين العجب أكون بحرية أنا ومحا سترس كوخ بعض أنا صوب الحبة بحا هبين كمان ما ضاي سترس كان قوي هذا العين أنت ما كرسي محا أنت لسينا ما أنت ما جورجا جورجا محا نسوق جورس ما تدري أنت نوكرين سبحان الله سبحان الله وحاس أنا مسكح لي ما أدري قصي محا حال إنه أحد بقى حال كوحية هاي أما فيسبوك دان أما هو كلتي سيدنا كل فيسبوك اللي هو كجرا بالعالم وهي فيسبوك إيوه فيسبوك يعني أنا فرت بالفير أنت فرندس فيسبوك يعني أنا يا أنا يا فيسبوك قد يرون برير كوهري لفيسبوك يرون فيسبوك كورا سما وهي حك أدو هلا كده هدو كش لا يدون أنا ها مش اللي أدو هدو هكش لا يدون إنه محي وقف ستك محي سار ونقع على الكني ولا يقنا دي مركي أرنت ذو قبسته اللي ذكور رمايو أرنت عبد وجهه إذا كسر محي يقول خمسته محي سهل يقول ده عادي محي هاد هو هدي وراني هاي بوتين بوتين دارت أنا وامع على سيره أنا هاي بوتين بوتين إما بوتين كتير وين حبا أنا هاي بوتين شيكا بيكنت ما ذي حبا بيحمل سيمبا مهانتي ما ذي حبا بعادي حمل سيمبا بس ما ذا حمل على النص ما هو تسكت في عنده هذا تسكت في عنده ها أم كثير ما برست مال بعد سين برسمر وكين العنا ولقوا عاف ماذا لكن وحقو قيدون أرت صوركم حوا عايشة إلا هذا صور ما شيء ما هي أرت صوركي ور وحركي صورن مهن بصور قدون إنها وانا هدود ده فيسبوك صاري ما تقعنا صور فيسبوك لا صار لما أنا أرت محوا صور كل شيء والله مع خيال الله ما ضحى بيجا بحى ما ضحى بيجا قش بسم الله ها لا نحن خليه وش أكتي هذا كلف هدي دريم وايد أما فهم وايدنا كرك هذا كلف إلا أن تلفون كان لوجه الله أفعل لا تكسع اللوجه كانية اللوجه الله يو أنا بفهم العلا أنا بفهم لها إلا أن دقن وحي إلا أن دمنتي بنا حتى نبو أهدي عادي نبوءها عادي نبوءها شككم يجري نبوءها عادي نبوءها أنا أركي نبوءها أنا أكو أركي ماشي يا نا فيسبوك كان محط كده حسا نا تلفون كان محط كده حسا نا بروبلين كان محوية نا إلا إن ماشي تمر لفها كل يفتح ليه تلفون كان كل الجنت كل رنتة حتى الله جميعا وعنا ما الفرق يحطه تلف كنت أكتب تلك أخذ حتى نثم هالشيء بتكون أم بعنا أسكر بتكون أم بعنا أسكر يا عاوي شيء كذا يصير أسرعتي ما نبى نبى بقول حجري ماشى نبى بعاوي صور كقول حجرا ما بال باب ما بالك نين صور كيسة كجرو يا وي ما يا وحان اركي سونن مهن وحان فيسبوك وحان موبايلك كود حركي سو صورن مهن ميري بالفيري اركي نمبا الهدا نينكاس فيسبوك سو اسغ ما سو صار نينكاس اوجد فيسبوك ما ما انا ماشي صورانتا كو اركي دي نينكا فيسبوك ما غير تصورانتا كو اركي بل كشيكه وانا سو انا ودي علي نينك قميص وانا رو جمع حجامه ليدر عاوز انت وحي حيدنا سامع وي مر دغه الله اي دغه اهد مر لبا دغه لكن انا اسو دغه هذا انا غرو انترنت زي بيه كدامي انا كو بيكوز انا سيالدي انا انترنت غرو كان شيك انترنت انا غرو كان صح قرت ما وين نوت على ما حسبت دون هذا دغه هاجي اندها كو كوركي دون ما كو هاجي كو وي وي
بسم الله الرحمن الرحيم. أنا غير اللي يسوي. سو فيسبوك ما
فيسبوك سوما اسكوما إيمانا النت فيسبوك عيني سيرجرو قولي عليها كتجني إلما هي سو إلما هكنا قدناه وذاك هكنا قدناه حاجة هكنا قدناه فيسبوك أنا كوجي كوجي جرا سكتم ما فيسبوك هذا سوق اللي أدري مقال بعو نقوله لا هذا سوق اللي تدمر مركان شقتكم قولي إيمان وما نسكسي حنا أنا وياه يا سكسي حنا أنا وياه لما شقتك سوق عن كل عيب فيسبوك هذا سيرجرو عروت هذا نطق على سوء بالغير كأنه لا فدي سي ولا لا بالتأكيد أنا صغير وما عمرك معلص معي ما يشين أنا نضاف دي المي غير عندك وش ما دخلنا نضاف دي ما كله ما دخلنا نضاف دي ما دخلنا نضاف جوجل صاحب تي ما سجود دري حد تام ما صار بورسي إذا مكان خالد ما هي ما هي ما هي ما هي ما هي دري بورسي إذا مكان خالد ما هي دري أنا حرت هذا والسلام على ماي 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 أديك إياك بوك ماي أرتو أرتو ليش هذا أرتو وحوض هذا الله أنا أديك ما أنت كنا مدري بل عرته أم وضع هذا لا آه أنت أم وضع هذا فيسبوك سمعها سكح قلبي مساحين تي إفرس هذا مية قلبي بيفرس ما تلا عرته ما ينعرته وياه مهد مهد إله هذا لا إله هذا لا إله هذا لا بل أنت إله هذا شو هذا بل عرته إله هذا لا ما بتجي هذا سيدة ساحين تي اسمها بقول إفرس هذا لا يكلا إسكوس وفرفر هذا بل لا يكلا إسكوس وفرفر وياه مهد فيسبوك عن إسكيجرو بل عرته هذا مكوره بل قرت المقلك الرئي اللي انت كبض انا بل عرضت وانكسر فكري انت مسكح اللي صدق يسعى الى حد الا قرم مش قاعد تيجي نهار الا قرم مش قاعد تيجي مع السلامة قاعد نهار ورياتن او كلا ورياتن او كلا اركي قفك وحو ايهاي قفك يسوء ببرتا دي وحو الالا دي بوان كتك يا او ساحبتي باب ايه رسون سرتي وحان قادنا جودر جي ايو الابتي من قادنا يا حاجة تقيا تو باس ماشان وحيلا دا ايضنا قريقي كالا ايمو هاي سبيد انترنت باي وجدكت هاي سبيد إنا لله وإنا إليه راجعون.